بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. بارلىق شەرقىي تۈركىستانلىق مۇھاجىرەتتە ياشاۋاتقان قېرىنداشلارغا، بۇ نۇقتىدا مېنىڭ ئۆزۈمنىڭ بايقىغان ۋە چۈشەنچىلىرىنى ئوتتۇرىغا قويىمىز ئەمدى. ئەمدى خىتاي شەرقىي يېرىم شاردا، ئامېرىكا غەرب يېرىم شاردا. ناھايىتى ئۇزاق بىر مۇساپە بار ئارىلىقتا. ئەمدى بۇ ناھايىتى جىددىي بىر مەسىلە. خەلقئارا قانۇن، دىپلوماتىيە ۋە ئىدېئولوگىيە ئولاراق، دۆلەتنىڭ ئىگىلىك ھوقۇقى، ھاۋا تەۋەلىكى، قانۇنلىرى، ئەخلاقىي مىزانلىرى ۋە دىپلوماتىك نازاكەت قائىدىلەرگە ئاساسەن، بۇ ناھايىتى ئەخلاقسىزلىق ۋە ۋىجدانسىزلىق ۋە نومۇسسىزلىقتىن باشقا نەرسە ئەمەس ئەمدى بۇ. بۇنى نېمە ئىش قىلالىدى ئەمدى خىتاي؟ بىز ئەمدى ما باشقىلارغا ئوخشاش، مەن تەھلىل قىلمايمەن يەنە. بىزنىڭ ئالىملىرىمىز، پروفېسسورلار بار، ئۇ نەق ماتېرىياللارنى ئېلىپ تەھلىل قىلىدۇ. ئۇمۇچۇ توغرا يەنە. ھەممەيلەندىن ئاللا رازى بولسۇن. ئەمما بۇ نەرسە نېمە ئۈچۈن بۈگۈن خىتاي ئاشۇ سەۋىيەگە يەتتى ئەمدى؟ بىز خىتاينىڭ تەبىئىتى توغرىسىدا توختالماقچى. مەسىلەن، مەن شۇڭا بۇ ھەقتە پروگرامما ئىشلەيلى، مېنى ئاڭلاڭلار دېيىشىمدىكى سەۋەب، بۈگۈن مەسىلىنىڭ ھەممىسى خىتاينىڭ تەبىئىتىنى تونۇماسلىق. خىتايغا سەل قاراش. خىتاينى ئىنسانىيەت دۇنياسىدىكى ئىنسانلار جۈملىسىدىن دەپ تونۇش ۋە بۇنىڭغا ئىنسانلىق نۇقتىسىدىنچۇ مۇئامىلە قىلىش. بۇ ئىنسانلىق نۇقتىسىدىن ئاندىن بۇنىڭغا باھا بېرىشتىن ئىبارەت ئەقەللىي بىر ئىنسانىي ئەخلاق ئۆلچەملىرى، قائىدە، مىزانلار، بىر مەنتىقىلىقچۇ ئىنسانىي قائىدە بار بۇ يەردە. شۇنىڭغا ئاساسەن بۇ خىتاينىچۇ مۇنداق ئۆلچەيدۇ. بۇ خىتاي بىزگە ئوخشاش ئىنسان، بىز بۇنىڭغا ياخشى مۇئامىلە قىلىپ، تەسىرلەندۈرۈپ، بىز بۇنىڭدىن كېيىن خىتاينىچۇ تەدرىجىي ئۆزگەرتىپ، دېموكراتىك كىشىلىك ھوقۇققا ھۆرمەت قىلىدىغان بىر دۆلەتكە ئايلاندۇرىمىز دېگەن ما خام خىيالنى قىلىپ، ئاندىن مۇشۇ يەردىچۇ خاتالىق ئۆتكۈزگۈلۈك. بۇنىڭ باش خاتالىق ئۆتكۈزگۈچى ئامېرىكا ۋە ياۋروپا. بۇلار نېمىشقا بۇنداق خاتالىقنى ئۆتكۈزسە؟ ئۆزىنىڭ ئىدېئولوگىيە، يەنى دۇنيا قارىشى، يەنى ئىنجىل ۋە تەۋراتقا بولغان قارىشىچۇ توغرا بولمىغانلىقتىن كېلىپ چىققان نەرسە. ئاندىن بۇ دۇنيا قاراش توغرا بولمىغاندىن كېيىنلامچۇ سىياسىي قاراش ۋە ئەخلاقىي ئۆلچەم، ئىجتىمائىي مۇناسىۋەت ئۆلچەملىرىنىڭ ھەممىسى تېگىشىپ كېتىدۇ. سىياسىي غايىمۇ، سىياسىي پىرىنسىپلارمۇ، سىياسىي ئۆلچەملىرىمۇچۇ، سىياسىي مۇناسىۋەتلىرىمۇ تامامەن تېگىشىپ كېتىدىغان گەپ ئەمدى. مۇشۇ يەردە خاتالىق ئەمدى. خىتاي قانداق بىر مەخلۇق؟ خىتاينىڭ تەبىئەتىلا كۆرۈنۈشكە ئىنسانغا ئوخشايدۇ ئەنىڭ. ئەنىڭ تەبىئىتى، روھسال ھالىتى تامامەن ئىنسانىيەت ئائىلىسىگە زىت. ئىنسان تەبىئىتىگە، ئىنسان روھسال ھالىتىگىچۇ يات بىر تەبىئەت بار بۇ خىتايدا. مۇشۇنى شۇ تەتقىق قىلماقلىق. ياۋروپا، ئامېرىكا باشچىلىقىدىكى بۇ دۆلەتلەر دۈشمەننىچۇ چىم قىلغۇلۇق، مۇسۇلمانلار دەپ تونۇغلۇق. ئەل قائىدە، دائىش، تالىبان دېگەنگە ئوخشاش كىشىلەرنىچۇ دۈشمەن دەپ، بۇنى بىرىنچى ئورۇنغا چىقىرىۋېلىپ، خىتاينى ۋە رۇسىيەنىچۇ بۇلار ئىتتىپاقداش، بۇلار بىزگە ئوخشاش چۈشىنىدۇ دەپ، ئاندىن بۇ يەرچۇ بارلىقچۇ ئۆزىنىڭچۇ مۇجادىلە، كۈرەش قىلىش نىشانىنى مۇسۇلمانلىققا قارىتىۋالدى بۇلار. قارىتىۋېلىپ، ئاندىنچۇ خىتاينىمۇچۇ بىرىنچى ئىتتىپاقدىشىمىز، رۇسىيەنى ئىككىنچى ئىتتىپاقدىشىمىز دېگەن ما چۈشەنچىلەر بىلەنچۇ. ئەمما بۇلارچۇ بىز ئىدېئولوگىيە جەھەتتە، دۇنياغا سىياسىي قاراشتا دېموكراتىك، ئىنسانىي، كىشىلىك ھوقۇق قىممەت قارىشى پەرقلىق بولغان بولسىمۇ، بۇلار ئىنسانىيەت ئاساسى بىر دۆلەت. بۇنى تەدرىجىي بىزچۇ بۇلارغا تەسىر كۆرسىتىمىز دەپ، ئاندىن بۇ يەردىچۇ ھەممە نەرسىنى بۇلار بىلەنچۇ پايلىشالايدىغان، مۇناسىۋەت ئۆتكۈزەلەيدىغان بىر چۈشەنچىنى شەكىللەندۈرگەن. خىتاي ئەمدى مۇشۇ 20-30 يىلنىڭ مابەينىدىكى ئامېرىكىنىڭ بۇ چۈشەنچىسىدىن پايدىلىنىپ، ئۆزىنىڭ بارلىق زەھەر، چايان، يامان غەرىزنىڭ ھەممىسىنىچۇ ئامېرىكىغا قارىتىغلىق، ئامېرىكا خىتايغا قارىتماقلىق. خىتاينى بىز ئۆزگەرتىپ كېتەلەيمىز. چوقۇم بىز ياخشى مۇئامىلە قىلساق، چوقۇم تەسىرلىنىپ، بۇ دېموكراتىيەگە ئۆزگىرىپ قالىدۇ دېگەن ما خاتا چۈشەنچە بىلەن مۇئامىلە قىلغانلىق. بۇ مۇئامىلە بۈگۈن ئاندىن خىتاينى ئاندىن تەدرىجىي پۈتكۈل ئىشىنى ئۇ ئوتتۇرا شەرققە قارىتىۋەتكەندىن كېيىن، خىتاي ئاندىن ئامېرىكا، ياۋروپا، ھەممە دۆلەتلەر بىلەن، تېخى مۇسۇلمان دۆلەتلەر بىلەن ئاش ئامېرىكا ئەيىبلاۋاتقانچۇ. ئەينى تالىبان بىلەنمۇ، ئەل قائىدە بىلەنمۇ، نېمە بىلەنمۇچۇ، دائىش بىلەنمۇچۇ. ئالاقىسى يوق دېگىلى بولمايدۇ. تالىبان بىلەن ئەينى ياخشى ئەمدى. ھەر قانداق دۆلەتتىن ياخشى مۇناسىۋەت ھازىر. بۇ بىز تېررورچى دېگەن. ئوخشاش تېررورچى دەيدۇ خىتاينى. ئامېرىكا نېمە دېسە دەيدۇ. ئامېرىكا ئەيىبلىغان بولسا ئەيىبلاقلىغا شۇنى. ئەيىبلاپ تۇرۇپ ئاستىرتتىنچۇ قوللايدۇ. نېمىشقا؟ بىرىنچى نومۇرلۇق دۈشمەننىچۇ ئىككى دەپ بېكىتىدۇ خىتاي. بىرىنچى نومۇرلۇق دۈشمەننى ئامېرىكا دەيدۇ. ياۋروپا دەپ بېكىتىدۇ. ئىككىنچى نومۇرلۇق دۈشمەننى ئاندىن تۈرك دۆلەتلىرى دەيدۇ. مۇسۇلمانلار ئۇنى قاچاندىچۇ بىز پەپىلىسەك، بىر مەبلەغ سالساق، ياغلىقنى ئاتىۋېلىپ، نېمە قىلىپ بىز بىلەنچۇ ئوبدان ئۆتۈپ كېتەلەيمىز دېگەن مانداق بىر چۈشەنچىسى بار. بۇ ھال ئاندىن بۈگۈن خىتاينىڭ دۇنياغا خۇجۇلاش شۇ ئىدىيىسى بار مۇشۇ ئارقىلىق. دۇنيانىڭ ھەممە نېمىسى بىزگە ئائىت دەيدۇ. بۈگۈن ماينا ئەتراپتىكى دۆلەتلەرنىڭ ھەممىسىنىڭ زېمىن پۈتۈنلۈكىگە، زېمىن تەۋەلىكىگە تاجاۋۇز قىلماقتا خىتاي. ھۇجۇم قىلماقتا. ھەممىسى بىلەن. ھىندونېزىيە، مالايشىيا، فىلىپپىن، شۇنداقمۇ؟ ھىندىستان، ئاۋسترالىيە قاتارلىق بارلىق قوشنا دۆلەتلەرنىڭ ئىگىلىك ھوقۇقى، زېمىن پۈتۈنلۈكى دەخلى تەرۇز قىلماقتا ۋە بۇنىڭغىچۇ بېسىپ كىرمەكتە. ئەمدى ئۇنى بۇ يەردە ئامېرىكا بۇنىڭغىمۇچۇ سۈكۈت قىلىپ تۇرغانلىق. بۇنىڭغا ئەجەللىك توغرا مەيداندا تۇرۇپ، بۇچۇ خاتا دېمەكلىك. شۇنىڭ بىلەن بۇ كۈندىن كۈنگە ئاندىنچۇ ئىككى نەرسە، ئىقتىساد تەرەققىي قىلدى، بىرچۇ ئونلاين، دىجىتال. بۈگۈنكى ئىنتېرنېت دۇنياسىدا غايەت زورچۇ ئىلگىرىلەشنى پەيدا قىلدى. مۇشۇ 20 يىلنىڭ مابەينىدە، 25 يىلنىڭ مابەينىدە. 97-يىل خىتاي تېلېفون يوقتى، بىز تېلېفون ئىشلەتمىگەن. ئۆيدىمۇ يوق، قولىمىزدىمۇ يوقتى. بىز چىققان ۋاقىتتا تۈركىيەدە دۇنيا تېلېفون ئومۇلۇش بولاپتىكەن، قول تېلېفونى. يانپول. ئومۇلۇش بولاپتىكەن. خىتايدا يوق. مۇشۇ 20 نەچچە يىلنىڭ مابەينىدە ساچقان يېگەن ئىتنى، مۈشۈكنى، چايان، يىلاننى يېگەن مەينەت، ئىپلاس، رەزىل خىتاي بۈگۈنچۇ ئىقتىسادىي جەھەتتىمۇچۇ تەرەققىي قىلىپ، بۈگۈنچۇ پەن تېخنىكا جەھەتتىمۇ غايەت زور جەھەتتە تەرەققىي قىلىپ، بۈگۈن ئامېرىكىنىڭچۇ ئۈستىگە چىقىۋالدى. بۇ كىمنىڭ خاتالىقى؟ ئامېرىكىنىڭ خاتا تۇتۇمى، خاتا سىياسىتى، خاتاچۇ سىياسىي قارىشىنىڭ مەھسۇلى بۇ. بۈگۈن كىمگە بالا ئەپ كەلدى بىرىنچى قېتىم؟ ئامېرىكىغا. تېخى ئامېرىكا بۇنى تونۇماقلىق ئەمەس. ئامېرىكا بۇنى پايقىماقلىق، بايقىماقلىق تېخى. ھە، بۈگۈن بۇ ھال نەگە باردى دېسەڭ، ئامېرىكىنىڭ بارلىق پەن تېخنىكا، ھەربىي ئەسلىھەلىرىنىڭ ھەممە يېرىدە خىتاي بار ھازىر. بۇنى تېخى ئامېرىكا بىلمەكلىك. ھە، بۇ ئامېرىكىنىڭ نەدە ئاجىزلىق، نەدە ئارتۇقچىلىق، نېمە، ھەممىنىچۇ ئايلىق ئاشۇ سائەت 12دىكى ئاپئوچۇق كۈندەكچۇ بىلىپ بولاقلىق خىتاي. بۇنى بۈگۈن بۇ نېمىنى، ھاۋا شارىنى، بۇ شەرقىي شاردىن غەربىي شارغىچۇ ئېۋەتىدۇ. نەچچە ئون دۆلەتنى بېسىپ ئۆتۈپ، ئامېرىكا ھەربىي ئەسلىھەلىرىنىڭ ئۈستىگە بېسىپ بارىدۇ. بۇنىڭ ئۆزى نېمىنى كۆرۈۋالىمىز دېگەن چاغىمىزدا، ئەي ئامېرىكا، ھوشۇڭنى تاپ. ئامېرىكا قىلدىمۇ خىتاينىڭ ئۈستىدە بارمۇ ھاۋا شارى؟ يوق. ئامېرىكىنى كۆزگە ئىلمىغانلىق بۇ. دۇنيانى كۆزگە ئىلمىغانلىق. كونا جۇڭگو قالمىدى. ئەمدى بىز دېگەن يەرگە كېلىسەن ياكى بولمىساچۇ ھەددىڭنى بىلدۈرىمىز دېگەنلىك ئۇ. تېخى بىل كلىنتون تېخى بېرىپ مۇناسىۋەت تەڭشەشكە بارماقچى ئىدى تېخى. بۇزۇلغان مۇناسىۋەتنى ياخشىلىماقچى ئىدى. ھاۋا شارى مۇناسىۋىتىنى توختىتىپ قويدى تېخى. خىتاي بىلەن نېنى ياخشىلايسەن؟ بۈگۈن ئىنسانلىق ئۆزىنى خىتايغا موھتاج ھېس قىلىپ قالدى. خاتالىق مۇ يەردە ئەمدى. ئىنسانلىق دۇنياسى، ھەممىسى بىز خىتايغا ئېھتىياجىمىز بار دېگەن ما خاتا سەپسەتىنىچۇ يەرلەشتۈرۈۋالدى. مەيلى سىياسىيلار، مەيلى ئالىملار، مەيلى ئىقتىسادشۇناسلار، ھەممىسى بۈگۈن خىتايغا بىزنىڭ ئېھتىياجىمىز بار دەيدۇ. خىتاينىڭچۇ دېمەيدۇ تېخى. خىتاينىڭ بىزگە ئېھتىياجى بار دېگەن گەپنى قىلماي، خىتايغا بىزنىڭچۇ ئېھتىياجىمىز بار. خىتاينىڭ بىزگە ئېھتىياجى بار دېمەي، مۇ تۈركىيەدىمۇ شۇنداق، ئورتا ئاسىيادىمۇ شۇنداق، مۇسۇلمانلاردىمۇ شۇنداق. مۇشۇ خاتا زېھنىيەت بۈگۈنچۇ پۈتكۈل دۆلەتنى بىر پالاكەتكە، بىرچۇ قورقۇنچلۇق بىر ھالاكەتكە سۆرەپ كېتىپ بارماقتا. بۇنىڭ بۇ ھاۋا شارى مەسىلىسى ئاشۇنداق نەرسە بار بۇ. بۇ خىتاي دېگەندەك ئەمەس بۇ. ئۇنداق ئۆزلۈكىدىن بېرىپ قالىدىغان ئىش يوق. بۇنداق ئەمەس. شۇنىڭ ئۈچۈن دۇنيا دۆلەتلىرى، بولۇپمۇ ئامېرىكىنىڭ ئىنسانىيەت دۇنياسىدا باش تارتىپ بولمايدىغان ئېغىر ۋە مەسئۇلىيەت ۋە مەجبۇرىيىتى بار بۇ يەردە. ئۆزىنىڭ داۋاسى بويىچە. بۇ مەسئۇلىيەتنىڭ ھەممىسىنى خىتايغا باغلاپ، خىتايدىن كېلىدىغان ئىقتىسادىي مەنپەئەتكە باغلاپ چۈشىنىپ، بۇ ئىنسانىيەت ئۈستىدىكى مەسئۇلىيەت ۋە مەجبۇرىيىتىنى دەسسەپ ئۆتۈش، ئېزىپ ئۆتۈش، يانداپ ئۆتۈش ھەققى يوق. ئامېرىكا بۇ ھەقتە كاللىسىنى سىلكىۋېتىپ، خىتاي قانداق مەخلۇق دەپ بۇنىڭ گېنىنى، ئەنىڭ روھسال ھالىتىنى تەتقىق قىلىش ئارقىلىق ئۆزىنى بىر تەتقىق قىلىش كېرەك. ئۆزىنىڭ راست ئىنجىلغا ئىشىنىدىغانلىقىغا ئىشىنىشى لازىم. خىتاينىڭ ھېچ نەرسىگە ئىشەنمەيدىغان، ئىشىنىدىغانلارنىڭ ھەممىسىنى دۈشمەن دەيدىغان ئىدېئولوگىيىسىنى، خاتا ئىدىيىسىنى، كوممۇنىستىك دىنسىزلىق، مۇشرىك، زۇلۇم، تاجاۋۇز ۋە ئىشغالچىلىق ئىدىيىسىنى قايتىدىن تونۇپ چىقىپ، شۇنىڭغا لايىق مۇئامىلە قىلىشى لازىم دېمەكچى. مېنىڭ گېپىم بۇ يەردە.